سيد اظهر حسن قادري، مرڪزي additional secretary general Pakistan Tehreek Insaf, welfare wing centre governing committee Pakistan advocate Zeeshan Ali Khawaja, مرڪزي deputy general secretary Pakistan Tehreek Insaf, welfare wing centre governing committee Pakistan 10 جولاء تي ٺٽو، سجاول، بدين ضلعن تي دورو ڪندو. ان سلسلي ۾ قادري پاڪستان ڪارڪنن ۽ ووٽرن سان گڏ فاتحه خواني ڪندو. ان سلسلي ۾ گڏوگڏ پاڪستان تحريڪ انصاف وزيراعظم عمران خان ۾ اهم شخصيت به شامل ڪندو. خان جو پيغام هر هنڌ حافظ تائين پهچايو ويندو. هڪ سوچ پهني نار بنا وو سوچ سنڀال ڀي سڪتي هين سب اپني نظريي پاس رکو هم اپنا نظريا رکتي هين سب اپني نظريي پاس رکو هم اپنا نظريا رکتي هين.